Express News, report Shankar Lal, bureau chief Ghotki. Human rights needy foundation of Pakistan جي صوبائي سنڌ جي صوبائي نائب صدر حاجي محمد جمالي صاحب، عبدالخالق ميمڻ صاحب، آفيس سيڪريٽري صوبائي سنڌ ۽ شوڪت علي مغل صاحب، نائب صدر ضلع ڄامشورو جن، ايگزيڪيوٽو انجنيئرنگ محترم عبدالستار چنا صاحب، نصير احمد عباسي ۽ حيسڪو جي آيل ٽيم جي ٽائون ڪميٽي ڀان سعيد آباد ۾ کلي ڪچهري دوران اڳواڻن ڀان شهر ۾ ڊٽيڪشن بلن ۽ هن مهانگائي جي دور ۾ غريب مسڪين جا بل معاف ڪرڻ، پولن جون پراڻيون خطرناڪ تارون جيڪي پريشاني جو سبب بڻيل آهن اهي مٽائڻ ۽ ميٽرن ٻين مسئلن بابت مسئلا پيش ڪيا. جنهن تي محترم عبدالستار چنا صاحب فوري طور تي احڪامات جاري ڪيا ۽ پراڻين تارون مٽائڻ لاء جلد از جلد ترت قدم کنيا ويندا. News Sindh express news Ghotki.